السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک اور تساں ݙیہدے پئے ہو جناب سوجھل سوچ پروگرام۔ کیا حال ہن سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ جی تو جیویں پتہ ہے کہ سوجھل سوچ جیڑھا ہے خالص ادبی پروگرام ہے اور ایندے وچ اساں کریندے رہندوں کتابیں تے تبصرہ اور ماشاءاللہ ڈھیر ساریاں کتاباں ساکوں موصول تھین اور ساݙی کوشش ہوندی ہے کہ اساں ترتیب وار جیویں جیویں کتاباں ساکوں موصول تھیندن، اساں اوں دے مطابق پروگرام ترتیب ݙیوں۔ تے جناب، ساݙی ٻہوں سوہݨی ہک بھیݨ ہن، ویسے تاں انہاں دا تعلق دیرہ غازی خان نال ہن، آہدن دیرہ پھلاں دا سہرا، اور انہاں نال او تعلق رکھدن۔ کنول بہزاد انہاں دا ناں ہے جناب، شعبہ تعلیم دے نال او منسلک ہن اور لاہور دے وچ شفٹ ہن۔ ٻہوں سوہݨی ساݙی بھیݨ جیڑھی شاعرہ وی ہن، ٻہوں سوہݨی ساݙی بھیݨ جیڑھا نا افسانہ نگار ہن، کالم نگار ہن، تجزیہ نگار ہن، لیکن نال دے نال او ناول نگار وی بݨ ڳئن۔ تے اساں اپݨی بھیݨ کنول بہزاد کوں اوندی خوبصورت کتاب آوݨ تے جناب انہاں کوں مبارکباد پیش کریندوں۔ اور انہاں دی کتاب ہے ہیں وقت میݙے ہتھ اچ اور ہوندا ناں ہے نین تیرے انجان۔ جیسی اے کتاب ہے، ٻہوں سوہݨی جی کتاب ہے اور تساں ݙیہدے پئے ہو خوبصورت ٹائٹل ہے۔ اور اے نین تیرے انجان جیڑھا اے ناول ہے، جی اسی ناول ہے اور اے ناول جیڑھا ہے ٻہوں سوہݨا ناول ہے اور اینکوں میں مکمل پڑھے۔ یعنی کہ باقی تاں کتاباں میݙے کول آندن، شعر و شاعری دے حوالے نال آندن، کالم دے حوالے نال آندن، تاں ظاہر ہے اوندے سرسری بندہ جائزہ گھندے، لیکن میݙا دل آہدا ہا کہ اے میں ناول پڑھاں اور اوندے بعد میں ایندے تے کوئی نہ کوئی تبصرہ کراں۔ تے او میرے کوں اے پڑھ تے بڑی خوشی تھئی ہے کہ کنول بہزاد نے نین تیرے انجان جیڑھے ناول لکھے اور ہیندے وچ جیڑھی عکاسی کیتی ہے، ٻہوں سوہݨی عکاسی ہے۔ جیسے نہیں تھوڑا جیہا میں ہیں حوالے نال ڳالھ کرݨ چاہساں کہ نین تیرے انجان کنول بہزاد دا خوبصورت ناول ہے، خوبصورت جناب اے کتاب تساں ݙیہدے پئے ہو چھپی ہوئی ہے اور پچھوں ساݙی بھیݨ کنول بہزاد دی تصویر وی ہے۔ اور کنول بہزاد جناب آہدن کہ محترمہ کائنات ملک کے ذوق مطالعہ دی نذر۔ ٻہوں ٻہوں مہربانی سئیں کنول بہزاد صاحبہ، تساں ساکوں کتاب بھیجی ہے اور اساں ایندے اتے تبصرے واسطے جناب بالکل۔ اور ساݙی سرائیکستان ٹی وی دی یہی کوشش ہوندی ہے کہ جناب پاکستان بھر توں جتھاں جتھاں وی ساݙے قارئین، ساݙے ناظرین ہن، انہاں دے واسطے اساں خوبصورت پروگرام ترتیب ݙیندے ہوں۔ اور جتھاں جتھاں ساݙے قلمکار موجود ہن، بھیݨیں تے بھرا، اساں انہاں دیاں کتاباں، چاہے او شاعری دیاں ہوون، چاہے او کالم دیاں ہوون، یا افسانہ ہووے تے بھاویں ناول ہووے، اساں انہاں دے پروگرام کریندوں۔ تے جناب، ساݙی بھیݨ نے اے خوبصورت جیڑھا اے ناول لکھے، ہیندے تے مسرت کلانچوی صاحب ہن، ٻہوں سوہݨی ساݙی بھیݨ ہن، ڈرامہ نگار ہن، پاکستان دا ٻہوں وݙا ناں ہن، اور او وی سرائیکی علاقے کوں تعلق رکھدن، بہاولپور توں۔ جناب، تے مسرت کلانچوی کیا آہدن کہ مسرت کلانچوی آہدی ہے کہ کنول بہزاد دے ناول اچ جنوبی پنجاب دی تہذیب، ثقافت، سوچ تے فکر دے رنگ ملدن تے ہک شہری تے غیر ملکی زندگی دا وی عکس نظر آندے۔ اے ناول اسیں گہرے مشاہدے، تجربے دے کوں آشنا کریندے تے ایندے کردار ساݙے آسے پاسے جیندے جاڳدے جدوجہد کریندے منزل دی طرف ویندے نظر آندن۔ تے اے ناول تخلیقی رچاؤ، شدت، فکر دی گہرائی تے خیال دی نئی جدت کوں آشکار کریندے۔ تے ہیندے وچ نئی زندگی پھلدی پھولدی نظر آندی ہے۔ تے اے ناول کنول بہزاد دی خوب تے خوب تر دی تلاش وچ اڳوں ودھدا ہویا ہک قدم ہے۔ جی اسیں بالکل جناب، بالکل صحیح آکھے وے مسرت کلانچوی صاحبہ۔ تے ایویں ہی جناب یونس جاوید نے ایندے تے تھوڑا تبصرہ کریندے ہوئے آکھے جناب کہ نین تیرے انجان ہک غریب گھرانے نال تعلق رکھݨ والے، زندگی دے وچ اڳوں ودھݨ دی خواہش کرݨ والے ہک چھوہر دی جدوجہد، کامیابی، محبت، ایثار تے قربانی دی کہاݨی ہے، جیندا خلاصہ تے شاید ادھے صفحے تے بیان نہیں کر سڳدا، لیکن کنول بہزاد نے کہاݨی کوں ہیں انداز وچ بیان کیتی ہے جو جنوبی پنجاب دے لوگیں دی زندگی، رشتے ناطے، رسم و رواج، مسائل، ݙکھ سکھ تے محرومیاں دی آڑ دی داستان، بلکہ ہیں خطے دی تہذیب دا منظرنامہ پیش کیتے۔ ناول دا مجموعی پیغام ہے زندگی، محبت تے امید۔ تے نین تیرے انجان اردو دی سب توں وݙے اخبار وچ قسط وار وی چھپ چکے۔ تے ایں طرح کنول بہزاد کوں ہک وسیع حلقہ قارئین پہلے میسر آ چکے۔ کنول بہزاد کوں کہاݨی دا فن آندے، تے امید ہے تو مزید ناں پیدا کریسن۔ جیسے ضرور بالکل اساں دعا گو ہوں اپݨی بھیݨ کنول بہزاد واسطے کہ جناب اے ہک ناول نہیں، ایویں کئی خوبصورت ناول جیڑھے نا اساں تہاݙے سارے واسطے گھن تے آوے۔ کتاب، کیوں جو کتاب جیڑھی ہک پوری دنیا ہوندی ہے، اور کتاب دے نال تساں گھر ٻیٹھے مختلف تہذیبیں نال، مختلف رسم و رواج نال، مختلف زبان نال تے مختلف لوگیں نال تساں ملدے پئے ہوندو، اور او پوری دنیا دے وچ جیڑھے تہاکوں گھن تے سیر کرویندی ہے۔ ہک اچھی لکھاری دی اے خواہش ہوندی ہے کہ او اینجھی کتاب لکھے کہ نہ صرف او لکھدا ہوا لکھاری جیڑھا خود اوندے وچ فیل کریندا پیا ہوندے، اپݨے آپ کوں اوندا حصہ بݨا گھندے، اور پڑھݨ والا وی یقیناً اپݨے آپ کوں پڑھدے پڑھدے ہوں دنیا دے وچ گھن ویندے اور فیل کرویندا پیا ہوندے کہ اے کہاݨی میݙی کہاݨی ہے۔ جناب، تھوڑا جیہا میں وی تبصرہ کرݨ چاہساں کنول بہزاد دی اے ناول پڑھݨ دے بعد، جیندے وچ کردار شہریار دا ہے۔ شہریار جیڑھا کہ ہک غریب تے دیہات دے علاقے دا، گھرانے دا ہک ٻال ہے، جیں اپݨے ہک چاچو فیضی کوں ݙٹھے، جیڑھا کہ ٻہوں ہی پڑھیا لکھا ہے، سلجھا ہوا بندہ ہے، تعلیم نے اوکوں سلجھا ݙتی، اوندی زندگی بݨا ݙتی۔ تے اوندے اندر او خواہش ہے کہ میں وی اپݨے چاچو فیضی وانگوں بݨاں۔ اور چاچو فیضی نے جناب شہریار کوں امید ݙیوائی کہ پڑھݨ، میٹرک گاؤں دے وچوں کرݨ دے بعد شہر ونڄیں اور اتھاں ونڄ تے اپݨی زندگی بݨاویں۔ اور شہریار نے او جیڑھی ہے ڳنڈھ ٻدھی اپݨے چاچے دی اے مشورہ، اور جناب اپݨے خوابیں دی تعمیر واسطے، تکمیل واسطے لاہور ونڄ پہنچدے۔ اور لاہور دے وچ جناب او واقعی اپݨے خوابیں دی تعبیر تھیندے، لیکن او اپݨے خوابیں دے پچھوں اتنا سنسیئر ہوندے کہ اونکوں ارد گرد دے جیڑھے رشتے ہن، اوندے بارے چ اونکوں کہیں سوچ نہیں آندی کہ کون اوں نال محبت کریندے، کون امیداں رکھیندے اور کون اوندے واسطے کیا فیلنگز رکھدے۔ تے جناب، اے شہریار دے گرد گھمدی ہوئی خوبصورت کہاݨی، جیندا اینڈ we بڑا خوبصورت ہے، اور واقعی اے محبت، امید تے رشتے توں بھرپور، انہاں دے رنگاں نال سجی ہوئی خوبصورت کتاب، ناول نین تیرے انجان۔ یقیناً تساں سارے مل تے پڑھسو، گھن تے پڑھسو، اور یقیناً محظوظ تھیسو۔ ٻہوں ہی آسان لفظیں اچ، سادہ لفظیں اچ، اور بڑے چھوٹے کرداریں دے وچ، کوئی زیادہ رش نہیں کیتا کنول بہزاد نے، قارئین کوں بور نہیں کیتا۔ کنول بہزاد نے چند کرداریں کوں نال گھن تے ٹری ہے، اور انہیں کرداریں دے نال اوندا خوبصورت اینڈ we کیتے سی۔ تے اساں اللہ سائیں کوں دعا گو ہوں کہ جناب ساݙی بھیݨ کنول بہزاد کوں اللہ پاک مزید ترقی ݙیوے کہ او سوہݨے سوہݨے ساݙے واسطے خوبصورت ناول لکھدی رہ ونڄے، افسانے لکھدی رہ ونڄے۔ تے یقیناً جیڑھا ہے نا، کتاباں جیڑھے ہن، اے ساݙی زندگی دیاں اہم حصہ ہن، ساتھی ہن، اے دوست وی ہن ساݙی تنہائی دیاں، اے دوست وی ہن ساݙی زندگی دے وچ شامل تھیوݨ والے۔ کیونکہ دوست، کتاب ہک او دوست ہے جیڑھا تہاکوں کݙہیں نہیں چھڑیندا اور تہاݙے نال نال ٹردا رہندا۔ اگر کتابیں نال تہاݙی دوستی ہے تاں یقیناً تساں سارے نال دوستی کر سڳدو۔ کتاب وچ او معلومات ہوندی ہے، کتاب وچ او الفاظ دا ذخیرہ ہوندے کہ تساں بغیر ڈگری گھدے وی تساں بہترین لکھاری وی بݨ سڳدو، تساں بہترین سامع وی بݨ سڳدو، تے کہیں محفل وچ ٻہہ تے تساں اچھی گفتگو وی کر سڳدو۔ تے ہیندے نال ہی کائنات ملک کوں ݙیسو اجازت، زندگی وفا کریسی تے ول حاضر تھیساں۔ اللہ حافظ۔